كبرنا أملاخ يخون كلكم أب بيت أملاخ أب أتصعد زلهم بمسمر دمات كتاتلنا زلهم እግዚአብሔር አብዘዘለናዮ በረኸቱን ጸጉን ይብዛሐልና ክብርና አምላኽ ይኹን እግዚአብሔር ኣብ ዕድሜና እዛ መዓልቲ እዚኣ ወሲኹና ጥዕና ሂቡ ኃይሊ ሂቡ ብህይወት ኣንቢሩ ኣብ ዙርያ ቃሉ ተረኺብና ቃል አምላኽ ክንሰምዕ ዕድል ስለ ዝረኸብና እግዚአብሔር አምላኽና ዚና ከነመስግኖ ይግባእ ቃል አምላኽ ቦይና እንወሳወስ ቦይና እንነብር ቦይና ድማ ዘለና ይብለና ክብርና አምላኽ ህይወትና ባዕልና ንርእስና ከነምብራ ከምዘይንኽእል አምላኽ ከምዘምብረና ይቃል አምላኽ ዝነግረና እሞ ናይዛ መዓልቲ እዚኣ ሰባት ክንከውን እግዚአብሔር ስለ ዝረዳእና ነዛ መዓልቲ እዚኣ ብህይወት ኮይንና ብጥዕና ኮይንና ንአምላኽ ከነኽብር ካብ እግዚአብሔር ስለ ዝኾነልና ክብርን ምስጋናን እግዚአብሔር አምላኽና ይኹን ሎሚ ድሕርዚ ቃል አምላኽ ኤክስተንድድ ክንገብሮይና እቲ ግዜ ናይ ጸሎት ግዜ ክህልወናዩ ንሓፂር ግዜ ክንጽልይና ሕጂ ግና እቲ ተኸታታሊ ትምህርትና ካብ ግብረ ሐዋርያት ሒዝናዮ ዘሎና ንዕኡ ክንቅጽል ኢና ንሱ ምስ ወዳእና ተመሊስና ኣብ ጸሎት ክንኣትዩና ሕፅር ዝበለ ቃል እግዚአብሔር ይኽህልወና ማለት እዩ ክብርና አምላኽ ይኹን ኣብ ዝሓለፈ ካብዚ ግብረ ሐዋርያት ታሽዓይ ምዕራፍ ዝረአናዮ አገልግሎት ህይወት ናይ ጴጥሮስ አገልግሎት ጴጥሮስ ሐዋርያ ጴጥሮስ ከመይ ከም ዝነበረ ተቀዳማይ አገልግሎቱን ተዳሕረዋይ አገልግሎቱን ርኢናዮ አሎና ካብቲ ናይ ጴጥሮስ አገልግሎት ተላዒልና ድማ ዕውት አገልግሎት ወይ ዕውት አገልጋሊ ወይ ዕውት አማኒ ዝበሃል ከመይ ዝመሰለ ሰቢው ዝብል በቲ ህይወት ጴጥሮስ እናገናዘብና ክንሪኦ ቀኒና ኣለና ናይ ጴጥሮስ ዕውት ከም ዝኾነ 6 ነጥብታት በብሓደ እናዘርዘርና ዝሓለፈ ክሳዕ 5 በፂሕና ሎም መዓልቲ እቲ ሻድሻይ ክንሪኦ ኢና ማለት እዩ ክብርና አምላኽ ይኹን ቃሉ ክኸፍተልና እግዚአብሔር ሓፂር ጸሎት እንጽልይና እሞ ብድሕሪኡ ናብቲ ቃል አምላኽ ክንከይድ ኢና ክብርና አምላኽ ይኹን እግዚአብሔር አምላኽና ክብሪ ኩሉ ንኣኻ ንበካ ኣሎና ምሳና ስለ ዘለኻ ዘይትፍለየና አምላኽ ኣይሓድገካን ኣይጥንጥነካን ከቶን ዕሽሽ ኣይብለካን ዝበልካ ጎይታ ምሳና ስለ ዘለኻ ስለ ዘይሓደግካና ኣብ ዕድሜና ኩሉ እግዚአብሔር ከይተፈለኻ ኣበን ዔዘር ክሳዕ እንብል ክሳዕ ኣብዚ ዝረዳእካና እግዚአብሔር ክብርና ኣኻ ንበካ ኣሎና ሕጂ ድማ ጎይታ ኣብ ዙርያ ቃልካ ተረኺብና ንቃልካ ክንሰምዖ ተዳሊና ኣለና እሞ እግዚአብሔር ከምቲ ብቃልካ ዝበልካዮ ኣነ ንቃለይ ክተግሃሉ እየ ከም ዝፍጸም ክገብሮ ኢልካ ኢኻ እሞ ቃልካ ትግሃሉ ኣብ ህይወትና ሓቂ ይኹን ቃልካ ውሽጥና ኣትዩ እግዚአብሔር ንበረኸት ይኹነና እግዚአብሔር ቃልካ ኣብ እምሮና ኣብ ተሓሳስባና ለውጥ የምጽእ እግዚአብሔር አምላኽና ቃልካ ኣብ ውሽጥና ፈውሲ ይግበር እግዚአብሔር ሎም ተዛረበና ኩሎም ደቅኺ ካብ እግዚአብሔር ዝተማሃሩ ክኾኑ እዮም ጽሑፍ እዩ በኣኻ ክንመሃር እግዚአብሔር ክኾነልና እንጽልለና ተዛረበና ካልእ ክዛረበና ካልእ ድምፂ ክንሰምዕ ኣይትሕደገና ድምፅኻ ስምዓና እግዚአብሔር እዛ ምሸት እዚኣ ብርኽቲ ምሸት ግበረልና እዛ ምሸት እዚኣ ጸጋ ዝመልኣ ምሸት ግበረልና እዛ ምሸት እዚኣ ሓይልኻ ንርእየላ ምሸት ትኹን እዛ ምሸት እዚኣ ናይ ጸሎትና መልሲ እንቅበለላ ምሸት ትኹነልና እግዚአብሔር አምላኽና ኩሉ ክብርና ኣኻ ንበካ ዛጊት ምሳና ስለ ዘለኻ መንፈስ ቅዱስ ኩሉ ክብሪ ንስምካ ይኹን ብሽም ኢየሱስ አሜን ክብርና አምላኽ ይኹን እግዚአብሔር ምሳና ኣሎ ዝምዕደና አምላኽ ክብሪ ንስሙ ይኹን
ኣብቲ ዝሓለፈ 6 ነጥብታት ዝረኣናዮ እንታዩ ጴጥሮስ ከገልግል ከሎ ንጉባኤ ጥራይ ዘይኮነ ንግለሰባት እውን ኣብቲ ዘለውዎ ወሪዱ ከም ዘገልግል ርኢና ዕውት ኣገልጋሊ ዝበሃል ኣብ ብዙሕ ብጅምላ ዘገልግል ዘይኮነስ ንግለሰባት እውን ኣብቲ ወዲቖምሉ ዘለው ኣብቲ ተሃስዮምሉ ዘለው ኣብቲ ምጽንናዕ ዝደልይሉ ቦታ ወሪዱ ዘገልግል ከም ዝኾነ ርኢና ተኻልኣይ ዝረኣናዮ ኣገልጋሊ ዝበሃል ወይ ድማ ክርስቲያን ጥዑይ ክርስቲያን ዝበሃል ኣብ ህይወቱ ንክርስቶስ ዘጉልሕ ንኣምላኽ ዘኽብር ክኸውን ከም ዘለዎ ጴጥሮስ ኣብ ኩሉ ገልግሎቱ ስም ኢየሱስ ክርስቶስ ከም ሰንደቕ ዕላማ ንላዕሊ ዘልዓለ ንሱ ክረአ ዘይደሊ ርእሱ ዝስውር ክርስቶስ ግና ክረአ ዝደሊ ናብ ክርስቶስ ዝመርሕ ባርያ ከም ዝነበረ ርኢና ዕውት ክርስቲያን ከዓ ብዛዕባ ክርስቶስ ህይወቱ እቶም ዘለው ነቲ ምእንቶም ዝሞተን ዝተንስአን እምበር ንርእሶም ከይነብሩ ዝብል ጽሑፍ እዩ ንርእሱ ዘይነብር ንክርስቶስ ዝነብር ንክርስቶስ ዘርኢ ከም ዝኾነ ርኢና እቲ ሳልሳይ ዝረኣናዮ ሐዋርያ ጴጥሮስ available እኔኹ ባህሊ ከም ዝኾነ ርኢናዮ ብኻልእ ነገራት ዘይተሓዝ ቢዝንዴ ዘይብል ዘድሊ ነገር ናይ ኣምላኽ ነገር ክመጽእ ከሎስ እኔኹ እግዚአብሔር ንመን ክልኽ መን ክኸደለዩ ክብል ከሎስ እኔኹ ጎይታ ለኣኸኒ ዝብል ሰብ ከም ዝነበረ ርኢና ማለት እዩ ክብርና ኣምላኽ ይኹን እቲ ራብዓይ ዝረኣናዮ እቲ ኣገልግሎቱ ፍረ ዘለዎ ኣገልግሎት ከም ዝነበረ ብዙሓት ድማ በቲ ኣገልግሎቱ ብጎይታ ከም ዝኣመኑ ንኤንያ ነቲ 8 ዓመት ተደኒሱ ዝነበረ ሰብኣይ ምስ ፈወሶ ብዙሓት ብጎይታ ኣመኑ ይብለና እተን ክልተ ከተማ ከም ተለወጣ ርኢና እንደገና እውን ንዶርቋስ ካብ ሞት ምስ ተንስኣኻ ብዙሓት ብጎይታ ኣመኑ ይብለና ሃርቨስት ናይ ጴጥሮስ ካብታ መጀመርያ መዓልቲ ትሒዙ ብዙሓት ሰባት ናብ ጎይታ ዝመርሐ ፍረ ዘለዎ ኣገልግሎት ዘገልገለ ናይ እግዚአብሔር ባርያ ከም ዝኾነ ርኢና ካልእ ድማ ናይ ጴጥሮስ ዝረኣናዮ ናይ ጸሎት ሰብ ኢነሩ ኣብ ርእሱ ዝውከል ኣብ ርእሱ ዝእመን ቅብኣት ኣለኒ ሓይል ኣለኒ ዘይብል ኣብ ዝኾነ ሰዓት ተንበርኪኹ ገጽ እግዚአብሔር ዝደሊ ቅድሚ ዝኾነ ነገር ምግባሩ ንዶርቃስ ከተንስኣ ከሎ ንኹሎም ኣውፅኡ ብብርኩ ተንበርኪኹ ከም ዝጸለየ ናይ ጸሎት ህይወት ከም ዝነበሮ ትርጉም ጸሎት ዝፈልጥ ኣብ ርእሱ ዘይእመን ኣብ ኣምላኽ ዝእመን ሰብ ከም ዝነበረ እውን ርኢና ሎም መዓልቲ ንሪኦት ናይ መወዳእታ ሻድሻይ ነጥቢ ጴጥሮስ ካብ ባህሪ ምፍልላይ ካብ ፈላላይ መንፈስ ሓራ ከም ዝኾነ ካብ ፕሬጁዲስ ካብ ራሲዝም ከመይሉ ነፃ ከም ዝኾነ ኢና ክንርኢ ኣብቲ ዝረኣናዮ ኣብ ምዕራፍ 9 ኣብ መወዳእታ ኣብ ጥቕሲ 43 ሐዋርያ ሉቃስ ከዘንቱ ከሎ ኣብ መወዳእታ ክዓጽ ከሎ ድሕሪ ዶርቃስ ካብ ሞት ምትንስኡ እንታይ ከም ዝኾነ ክነግረና ከሎ ኣብ 43 ንሱ ድማ ሓያሎ መዓልቲ ምስ ስምዖን ፍሓቁ ቆራብቲ ኣብ ዮጴ ተቐመጠ ይብለና ስለዚ ሐዋርያ ጴጥሮስ ምስ መን ከም ተቐመጠ ኢና ንሪኦ ዘለና ኣብ ገምገም ባሕሪ ገዛ ዝነበረቶ ስምዖን ዝበሃል ስርሑ ከዓ ፍሓቁ ቆራብቲ ቆርበት ዝፍሑቕ ዝነበረ ሰብኣይ ስርሑ ምስ ቆርበት ዝነበረ ሰብኣይ ኣብኡ ይቕመጥ ከም ዝነበረ የዘንትወልና ሐዋርያ ጴጥሮስ ብኣይሁዳውነቱ ምኩሕ ኩሉ ስርዓት ኣይሁድ ቀጥ ኣቢሉ ዝሓዘን በቲ ናይ ኣይሁድ ሃይማኖቱ ዝተኣማመን ምኩሕ ሰብኣይ እዩ ነይሩ ምስ ኣሕዛብ ኮነ ምስ ስርዓት ኣይሁድ ዘይክተሉ ኣይሁዳውያን ሕብረት ዘይገብር ሃይማኖቱ ኣኽራሪ ወይ ሃይማኖቱ ኣኽሪሩ ዝሕዝ እዩ ነይሩ ነቶም ኣሕዛብን ዘይጉዝራትን ስርዓት ኣይሁድ ዘይሕልውን ድማ ከም ርኹሳት ገይሩ ይቆጽሮም ስለ ዝነበረ ኣይቀርቦምን ምስኦም ኣይበልዕን ምስኦም ሕብረት ኣይገብርን እዩ ነይሩ እግዚአብሔር ግና ካብዚ ሕማም ዓሌታውነትን
تمكحت ناي هايمانوتسن منفس مفللاين نبيتروس حدا بحدا إيو أناقفوه تقداماي من نقاف زخونلو بتوم أب سب سماريا بسبكت فيليبوس ناب كريستوس مستمرسو إيو بتوم بسبكت فيليبوس زآمنو سامراويان منفس قدس من تخملو كتسلي اللهم مس يوحنس كابيور سالم كم تلاكه كابيور سالم ناب سماريا كم زمتسه نري أيهوداويانن سامراويانن أي سمامعون يمنيرم أي لاغوبن يمنيرم سامراويان قويتا مستقبلو قنا اتروس كيدو منفس قدس من تخملو متيو نتوم سامراويان إيدو أمبيرو كم زتسألي اللهم منفس قدس كم تملؤ نفارساويان نسامراويان ጴጥሮስ አይሁዳዊ ከም ተቀበሎም ነቲ ካብ ኢየሱስ ክርስቶስ ጎይታና ዝረአዮ ነቲ አሞንጎ ሳምራውያንን አሞንጎ አይሁዳውያንን ዝነበረ ናይ ሃይማኖትን ናይ ሓሌት ፍልልይን ጎይታ ሰይሩ ንጴጥሮስ ድማ ሓራ ገይሩ ንሳምራውያን ከም ሰብ ክቅበሎም ከም ዝገበረ ንርኢ ሕጂ ድማ ኣብዚ በፂሕናዮ ዘለና ክፍሊ እዚ ንሪኦ ኣብ ከተማ ዮጴ ምስ ስምዖን فحقق رابطي كم التقمته إنا نري كم سرعات يهود زموته زتنكفه كم رخص إزقوت صارنيرو سلازف حقق رابطي زبلو كلهم موت كم زتنكفو سلازقوت صار بتوم مرحت أيهود سيناغوغ بمخنيات سرحهم كابت حبرة سب وجوزات يمنيرهم بحاول قرابتي رخصات تباهيلهم يوم زصوعوا أما أكل يهوداويان مخنياتو قربت نايموت انسسا سلازخونه مسموت قريبهم موت تنكيفهم موت حيزهم سلازبهالو بسرعات يهود زوم فحق قرابتي زتوجزوا رخصات يمنيرهم أما أكل يهوداويان دما كم رخصاتن كم فنفناتن سلازقوت صارو نصولات يوم نيرو بتوم سرعات هايمانوتنا نخبرينا بحالتي أيهوداويان من تكي رخصيلهم هيقربوا من يوم نيروم نتوم فحقتي قرابتي حواريا بيتروس قنا بزي جلس كفتائيو مسمون فحق قربت زغمت زنبره إذا بيتروس كاب هايمانوتاو تمكحتن كاب منفس مفللاين منفس نعكتن نفحقتي قرابتي مفنفانن بكريستوس يسوس حارا خمس خونه إنا نرئي زلنا أبتزغلصل محراف عسرته مسكدنا دما تاريخ مدحان كرنا ليوسن سدرابيتون كنرئي خلنا هواريا بيتروس كاب كال عب حمام علية النت كنا قف كله مالت أبو أمورو بيتروس نعمتات عاريدو زنبرة ناي بهير تمكحتي كفرس كله إنا نري سلازي درجة بدرجة نسامراويان أي قبلوا من نيرو إجزاء بهير نتو أمورو زنبرة ناي مفل الله عينت بزحبا سامراويان زنبرو بمنفس قدسن بقالون غيرو أفريسوا قالا يدما رخصات تباهيلهم فنفنات زصوعون نبرو في حقتي قرابتي زي قربهم زنبره شنو يهوداوي ينيرو بيتروس بسرعات زخيد ينيرو بمقبي تنقوق باخايدا تنقوق كم تسرعات يهود قتلو زخيد سب ينيرو بهايمانوتو زخرر سرعات موسى زخبر ينيرو بيتروس اجقنا نتوم زي قبلهم زنبره موتات تنكيفهم تباهيلهم زنتصوق زنبرو قربت زفحقو سبات نعاتهم لما حجي مقبال تراي زي كونس أبيت فحقو قربت بتقيلو حدر مس فحقو قربت كقمت كله إنا نرئي مالتيو انتا إنا نرئي زلنا اتي ناتو زنبري الرائع اتي فيو ناتو تو وورلد فيو اتي ناتو اتمامتا بمصحف قدس እግዚአብሔር بقال أملاخن بمنفس قدسن غيرو اتا أمرؤنا تحساسبؤنا صريو أبو عاريدو زنبري ناي هايمانوت تمكحتي أفريسو أبتحت منفس قدس تجازيو كل سب قبل كخيل كله إنا نري
حنت تريفاتو خال حج زي تقبلها ناي بهير تمكحتي اب 10 بعراف مس بصحنا غويتا نع ادم ديل كجبر كله نع ادم خفرسا كله نروماويان نع احزاب نزي غزورات زي قبولهم زي قربهم زنبره ابيت قرنيليوس اتروماوي منت كخيد نقرنيليوس كامنت قبوله زترفت ناي عليت شجر ابو امرو زنبرت ابيت سمعون منفس قدس ترخيبو انتاي كم زغبره كنرينا مالت ني بيتروس تحساسبو كلوطو خلو ارايو عليتاونت كابو امرو كفرسولو خلو ناي هايمانوت تمكحتي كابو امرو كفرسولو خلو ان انري مالتي سلازي ام عرف 10 مسكدنا تاريخ مدحان قرنيليوسن سدرا بيتون كنري خلنا هاريا بطرس كاب كالي عب حمام عليتنت كنا قف كله مالت ابو امرو بطرس عمتات عريدو زنبره ناي بهير تمكحتي كفرس كله كنرينا بطرس نتوم كم رخصات زقصروم زنبره احزاب ام محبر كريستوس كصمبرو كم حواتون احاتون كقبلهم منفس كريستوس حرا جرو منفس كريستوس حرا يقبرنا منفس كريستوس كاب عليتاونت كاب راسيزم حرا يقبرنا منفس كريستوس كاب هايمانوت تمكحتي حرا يقبرنا منفس كريستوس نسبات كم تزلوو كاب صليم كاب صعدا كاب دخا كاب هابتام كاب تبعتاي كاب انستاي كاب تفلالي مفللاي كاب هابتام كاب دخا كاب مهور زي مهور انا بلص كاب زبل منفس حرا يقبرنا سلازي حناي بحقي ناي كريستوس زخونه سب كاب كم عينت منفس اناتناقفه حرانا خونه يزخيد كبرنا املاق يكون عليتاو النسن ناي هايمانوت تمكحتن ندق سبات كما خازي يكون جركا قصيرك اتحيت كامراين نسبات مفنفانن كاب سبات مرحقن اب حبرت تحوس زي مدلاين ناي راسخا نجر طراي كتجبر مدلاي حاتياتيو اب قدما املاح كريستيان مسكونا از نجرات زي كسبر يزلو از خمس عينت اب هيوتنا زلو ارعوتيو ارعوت املاح زي قمطو ارعوتيو اتا املاح زقمطلنا ارعوت تحتنا املاح زهبنا ارعوت فقري املاح زهبنا ارعوت محواف ارعوت مقبال ايو اغزيابير زهبنا ارعوت مفللاي ارعوت زرقرق ارعوت قني ارعوت باسي ارعوت بهير ناي بهير تمكحتي ارعوت ناي علي تمكحتي ارعوت ناي هايمانوت تمكحتي اب كريستوس مسمصانا قنا بكريستوس بدم كريستوس بمنفس املاح يزسبر كابز حرانا هنا ينا نخيد زي نقبلو سب ملكت نقبرو اللي بلنان كل سب بحد منصر بمنصرنا كريستوس يسوس إنا نريو كل بقويتا زخوانا حونا مخانو احاتنان احواسنان مخانوم إنا نفلت كمخا نقبلو سلازي بيتروس حجب زي كاب عليتاونت كم تناقفه إنا نري أبو أمرو عريدو زنبره كاب نسنتو زعبيلو نجر قويتا اتحيال اتبروخ أملاخ كاب زنجر زي أناقي فخوصو خلو منص أخ قبرو خلو نري بيتروس نتوم كم رخوصات زقوصروم زنبره أحزاب أم محبر كريستوس كتصنبرو كم أحواتو كم أحاتو كقبالهم منفس كريستوس جزيئو منفس كريستوس حرا جيرو بحري على سنة أدلون أبكر ما أملاح أزيفون فنن حتياتن كم زخانة كان أقلب اللوز جبا قداي كل سب بملك أملاح زتفترة معر خوينو زتفترة كم زخانة كل عليت أبكر ما أملاح كبر فطور كم زخانة كريستيان كفلت يقبو ناي كريستوس صعبي زبله اتهيوت زبال اتسب زبال ناي سب منفس ناي سب نفسي ناي سب سقع اتأملخ بملكعو زفتورو ودسب كبور كم زخونه كفلت يقبع كبر ناي سب زقودللو ساعات اغزيابير كبرو خم زقودلي كبر سب كو قدل مسجمره سب كقتل يجمر
كبر سب كودل مس جمرة abortion نابرتعي خيل من السالت انسي يخون كبر سب زغودل ساعات زرغرغ يخون سب كم انسسا خموت يجمر اي قصرن اي حسبن حلنا كلنا موتي زخيل ክርስቲያናት መንፈስና እግዚአብሔር ከሕድሶ ሆሎ ቀደማይ ነገር ሪስቶር ዝኸውን ክብርና ይሰብ እግዚአብሔር ዝፈጠሮ ክቡር ሰብ በመልኩዕ ዝፈጠሮ ሰብ ክቡር ከም ዝኾነ ክንሓስብ ኢና ንጀምር ሰብ ክቡር እትናቱ ስታተስ ብዘይገድስ እትናቱ ሕብሪ ቀለም ናይ ቆርቦቱ ብዘይገድስ እትዓለቱ ብዘይገድስ بتدخلنا تودي بهاب تودي بخلو بزيجدس سب زبلا ود سب بملك عمله تفتره سلازخونه كل معرين أبكر مجزياب هير كبوري كل عليه أبكر أملاح كبور فطوري على أملاح كنجرنا خلو أم مزمور داويت 230 تشعتن كم زيب لنا كابتقص 10 سلسة جميرنا كنريو خلنا كم زيبر نخولاليتين السخافة إركاين أبكرسي ولاديتي الإمكاني مستنكرن دنكن جركافة إركاني خامو كما سوكاي ودسب مستنكرن دنكن جيرو اجزيابهير زفتورو فطوري مستنكرن دنكن دنكيو سب مستنكريو سب فلويو سب كبوريو سب اجزيابهير بتصابعو زفتورو فطوري سب كزارب كله سلازي مستنكرن دنكن جيركا فتيركاني خامو كما سوكاي قبرتات كا مستنكريو نفسي اتصبقات فلطو بحبو مستفتركو أبكرس مدري أبكرس ولاديتي مستعلمكو أعصمتي أي تخولا خان أعنتخا دقي خلخو رعياني سلازي أبورشن نقاومو وي من تسألت انسي نقاومو من تايو قال أملاخي نقرنا له دقي خلخو قنام ما هتسنا دي خلخو سب الكاس أوع كانن فليت كانن سب الكا فتير كاني إخا يبل بحبو مستفتركو أبكر سمدري ويا أبكر سدي مستعلمكو أعصمتي هاي تخولا خان أعنتها دكها اللغورة يعني اتن مدوبات معالتاتي حانتك وخين برد كلنا مصحفكا تصحفكا واملخ حسابات كان عاي كندي كبوريو قطروس كندي عبيو يبل لازم استنكرن دنكن جيرو بزيابهير زفترو فطوريو سب كبوري سب كبوري أبقولنا زولو سب كبوري سانا زنبر سب كبوري أبصرحنا نريو سب كبوري أما قد نريو سب كبوري عليتو بزي قدس حبرو بزي قدس كبوري سب أملاح أدلو يسألي أملاح مفلاي عليت يسأليو حسب أملاح يكونن مفلاي عليت مشرته حاتياتيو بفرديو خوينو كل سب حدا قانقان حدا نغغرن نبره يبلنا أملاح غنا مصيو نقانقا سب دبالقو بسر حاتيات التفردنا يو فرديو بسر حاتيات زوردنا صغامي نسب نفردو نسب ملكو نفردو بخونتاتو نفردو باقاومو نفردو نسب نقبلون ننصبون بتخونتاتو زغنا بقدم املاح جيغا حاتيات كم زخونه يقال املاح زنغرنا ادلو سلام يزرق ادلون سلام يطفاي ادلو عقرقر يزمصل ادلو عنوت ادلو طفات ادلو موت زسعب سرام نجر سرام أدلوا كابدلوا بركات يل أبدلوا بركات يل أبدلوا أملاخ يلن أبدلوا سلام يلن أبدلوا منفس قدس يلن أبدلوا طفات يزلوا سلام توسد يا
ጥፍአትን ዕንወትን ሞትን እዩ አበድልዎ ዘሎ አድልዎ ዓሌታውነት prejudice ምፍልላይ ድምቅዕትና ሃይማኖት ኩሉ እዚ ኣብ ቅድሚ እግዚአብሔር ሁንፉን እዩ ዘምጽኦ ነገር ከዓ ዕንወት እዩ ሰራም ዝኾነ ሕማም ከም ዝኾነ ንሓዞ ክርስቶስ ካብዚ ሰራም ሕማም አድልዎ ከናግፈና እዩ ብስጋ ተገልጸ ዝሞተን ዝተንሰአን ድማ ሰዓብ ክርስቶስ ዘበለ ሁሉ ድማ ካብ መንፈስ አድልዎ ሓራ ክኸውን ይዝግባእ ሓራ ክንከውን ይግባእ ናይ ክርስቶስ ምስኮንና መንፈስ አድልዎ ካብ ህይወትና ክወፅእ ኣሎ መንፈስ አድልዎ ቃል አምላክ ክነግረና ከሎ ኣብ ጴጥሮስ ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 10 ጴጥሮስ ናብ ቀርኔሌዎስ ምስከደ ኩሉ ነገራት እግዚአብሔር ኣብ ህይወቱ ዝነበረ ሁሉ ነገር ምሰውጽ አሉ ኣብ ቅድመ አምላክ ኩሉ ሰብ ለካ ሓደ እዩ ኣብ ዝብል ምርዳ እዩ መጽኡ ጴጥሮስ ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 10 ጥቅስ 34 ከምዚ ኢሉ ጴጥሮስ ክዛረብ ከሎ ሽዑ ጴጥሮስ አፉ ኸፊቱ በለ ኣብ ኩሉ ህዝቢ ንአምላክ ዝፈርሆን ቅንዕና ዝገብር እንተሎ ኣብ ቅቡል እዩ እምበር ኣብ አምላክ አድልዎ ከም ዘየልቦ ብሓቂ አስተባሃልኩ ይወይቃብ ደቂሱ ይጸኒሑ እግዚአብሔር ንአሕዛብ ድማ ይሓልየሎም ምዃኑ ንአሕዛብ ድማ ከድሕኖም ከም ዝደሊ ሓጢአቶም ክሓድገሎም ከም ዝደሊ ከምቲ ንዕኡ እግዚአብሔር ዘድሓኖን መንፈስ ቅዱስ ከአብኡ ወሪዱ ዝረአየን እንደገና ከአብቶም ዝፍንፍኖም ሰባት እግዚአብሔር ምሒርዎም መንፈስ ቅዱስ ወሪዱ ብቋንቋታት ክጽልዩን ክንበዩን በመንፈስ ቅዱስ ተሐጉሶም ምስራኤስ ዋይ ሰንቢዱ ኣብ አምላክ ባ አድልዎ ገጽ የልቦን አምላክ ባ አየዳሉን እዩ አምላክ ነቲ ኣብኡ ዝነበረ ናይ አድልዎ መንፈስ ካብ ጴጥሮስ ቀንጢጥዎ ሓራቂሩ ዘይ ግዙራት ዝብሎም ዝነበረ ሰባት እግዚአብሔር ግና በጽሕዎ መንፈስ አምላክ ኣብኦም ኣብቶም ሰብ ዘይ ግዙራት ዝበሃሉ ወሪዱ ከዓይ ከሎ ምስራኤ ተደኒቁ ስለዚ ዕውት ናይ ክርስቲያን ህይወት ወይ ዕውት አገልግሎት ወይ ዕውት ክርስቲያን ክትከውን ዶ ትደሊ ኢኻ ዕውት አገልጋሊ ዶ ክትከውን ትደሊ ኢኻ ካብዚ ዘይ አምላኻዊ ዝኾነ ሰራም ባህሪ አድልዎ ረሓ ሐዋርያ ጳውሎስ መንፈስ አድልዎ ዘይብሉ ካብ ዓሌታውነት ሓራ ዝኾነ ሰብኣይ እዩ ነይሩ ብሁሉ መገድ ድማ አምላኽ አኽቢሩ ብዓወት ዝሓለፈ ባርያ አምላኽ እዩ ሐዋርያ ጳውሎስ ዘገርም ነገር ካብዚ ዓይነት ዝነጻ ዝኾነ ባርያ አገልጋሊ ኣብ መጽሓፍ ቅዱስ ክንርኢ ከለና ከም ሐዋርያ ጳውሎስ ካብ መንፈስ ዓሌታውነት ዝተናገፈ ሓራ ዝኾነ ሰብኣይ ንኹሉ ሰብ ማዕረ ዝርኢ ንኹሉ ሰብ ወንጌል ከብጽሕ ዝጎይ ዘየዳሉ ፍሉይ ባርያ ከም ዝነበረ ቃል አምላኽ ይነግረና ኣብ ቀዳማይ ቆሮንቶስ ኣብቲ ጸሓፎ መልእኽቲ ኣብ ታሽዓይ ምዕራፍ ካብ ጥቕሲ 19 ክንርኢ ከለና ከምዚ ይብል ባዕሉ ጳውሎስ ብዛዕባ ርእሱ ክምስክር ከሎ ካብ ኩሉ ሓራ ክንሰይ ኣነ ንብዙሓት ምእንቲ ክረብሕ ንርእሰይ ባርያ ሁላቶም ገበርኩዋ እቶም ኣይሁድ ምእንቲ ክረብሕ ምስ ኣይሁድ ከም ኣይሁዳዊ ኾንኩ እቶም ትሕቲ ሕጊ ዘለዉ ምእንቲ ክረብሕ ከዓ ምስቶም ትሕቲ ሕጊ ዘለዉ ባዕለይ እኳ ትሕቲ ሕጊ ዘይኮንኩ ክንሰይ ከምቲ ትሕቲ ሕጊ ዘሎ ኾንኩ እቶም ሕጊ ዘይብሎም ብሕጊ ክርስቶስ እምበር ብዘይ ሕጊ አምላኽ ዘይኮንኩ ክንሰይ ከምቶም ሕጊ ዘይብሎም ኮንኩ ኣነ ነቶም ድኹማት ምእንቲ ክረብሕ ድማ ምስቶም ድኹማት ድኹም ኮንኩ መን ከምኡ ገብር
مس دخومات دخوم كونكو أب تحت حق مزلو أب تحت حق خونكو أب تحت حق مزيلو مستم تحت حق زي بلوم كم تحت حق زي لا خونكو مس أيهوداوي خونكو مس سرعاوي خونكو مس باريا خونكو he become a slave نتوم باروت من تخمسلهم من تخرب حمس مستوم باروت كأقيفهم فنم لك تعكم باريا أخوي استوم دخومات من تخرب حم دخوم كونكو بكل ما قدي نقالي من تخدحن كدحن كل بكل كونكو يبل لذي باولوس كاب زخونه بريجديس حراز هونه نبيتروس درجة ناتناقفه باولوس ግን ጎይታም ስራኸበ በሙሉ ነገራቱ ሁሉ ተለውጡ upside down ስለዚህ ዕውት መንፈሳዊ ህይወት ክህልወና ዕውታት ክርስቲያናት ክንከውን ንሁሉ ሰብ بحد عين خنطمتو كنصعت هالنا خنصعت ناي زغا وق كم زلونا فلطنا نخل سب كنخبرو نخل سب بحد عين خنطمتو كنصعت يغبانا هنا ايرترايان prejudice مخانا نفلطينا we are prejudiced ابز عدريون دي نريون دي زوم سومالي إلنا دون نفلط زوم امحارا زوم زوم كمزي نبلينا امنت مسكونا كمان حدا مخانم كنذكر يقبانا كلنا حدينا املاح زفطرو سب كل اب قدم املاح كبوري عليتاونت كخبر ناي كالوت عليت دما اخبر كمتن عليت كتخبرون خال عليت كاخبرو ات عليتاونت عليت مهلاو كاب املاح صبوق نغير حماق ايكونن ارتراو مخانه يصبوقيو اتخا ኢትዮጵያዊ مخانو صبوقيو امريكاوي ወይ ጻዕዳ مخانو ኮኩሻን مخانو بلاك مخانو كم تزلوا صبوقيو املاح صبوق غيري فطيرو امنግስተ ሰማይ ምስካድናውን عليتنا ይልወጥንዩ كلهم عليتاتن ቋንቋታትን ህዝብን አህዛብን በደም ትገንሸል ኃጢያቶም ተሐጽበሎም كلهم عليت በቧንቋም እግዚአብሔር ከخبروا ማብ ሰማይ አብትሕት ጽላል አምላኽ ንክርስቶስ መዋርስቱን አምላኽ ወረስቱ ኮይኖም ውርሻ መንግስት አምላኽ ወሪሶም ንዘላለም አብዝነብሩሉ ሰዓት ከመስግንዎን ከምልኽዎን ከሎም ሲት ኩሎም ዓለታት ምድሪ ንእግዚአብሔር ክሰግድሉ ሁሉ ዓለት በብቋንቁ ክሰግድሉ እቲ ዓለትና ይኮነን ትሽግር እቲ ተሐሳስባና ይትሽግር እቲ አራያናና ጠማምታና ይትሽግር እቲ ሰብ ክቡር ምዃኑ ክንጥምት ክንጀምራለና እቲ ካለ ዓለት ካብ ካለ ዓለት አነ በፍጹም አይበልጽኔ በዓለተይ ስፍሉይ ነገር የበለይ ከም ኩሉ ህዝብ ከም ኩሉ ሰብ ከም ኩሉ ፍጡር አምላኽ ወደ አዳም ቆሜ ስለዚህ ከምቲ ጳውሎስ ሓራ ኮይኑ ንሁሉም ዘገልግል ዝነበረ ክርስቲያን ዕውት ምእንቲ ክኸውን ካብ ባህሪ ያድልዎ ክወፅእ ይግባእ ቃል አምላኽ ክነግረና ከሎ ኣብ ቆሎሴ ምዕራፍ 3 ጥቅስ 11 ክርስቶስ ይብልና ኩሉን ኣብ ኩሉን ይንበር ኣብ ውስጥ ርአውን አይሁዳውን ግዝረትን ዘይግዝረትን ባሪያን ስኪትን ባሪያን ጭዋን ባርባርን ስኪትን የልቦን ይብለና ኣብ ቅድመ አምላኽ መፈለላይ የልቦን ኣብ ገላትያ ምዕራፍ 3 ድማ ጥቅስ 28 كلخاتكم بكريستوس يسوع حدا إخوم أمو يبلنا كلخاتكم بكريستوس حدا إخوم أمو بزي أيهوداوي ويس شرعاوي يلبون بزي باريا ويس شوا يلبون بزي تبعتاي ويس أنساي يلبون سلازي هاريا بيتروس كابزي نجرزي حارة خمس خونه أبز بتصحنا زرنا معرفت شعت تقصي 40 شدشنا بتموداتا زرعنا يو مستون فنفنات استبهلو بحق قرابتي سمعون نتصل زنبره سبعي بسرح مخنيات زي قبول كم رخص زقوت صار زنبره سبعي مسوق قمت
حارا خوينو نصا غيرو ክርስቶስ ኢና ንርኢ ማለት እዩ ሓደ ግዜ ንዓይ ደጋጸመን ኣብ ሓደ ቦታ ዓዲመ ኸይደ ኣብ ዓዲ ኸለና ማለት ሓር ውራይ ነይሩ ማዕድ ተቐሪቡ ከምዚ ከቢብና ክንበልዕ ለሓር ቅድሚ ምብልዐይ ብዙሓት ዓይነት ሰባት ስለ ዝነበሩ ኣነ ግን ንርእሰይ ነዛ ርእሰይ ኣትሕት ኣቢለ ንጎይታ ስለትተቐረበ ምግቢ ከመስግኖ ድንን ኢለ ዓይነይ ዓሚተ ድሕሪ ቁርብ ደቃይቅ እኳ ኣይከውንን ድሕሪ ቁርብ ሰከንድ ሕልፍ ምስ በለ ቆሊሕ ኢለ እንተተሳእኩ በይነይን ትማዕድን ተሪፍና ኩሎም ገዲፎም ንኸይዶም ኣብ ገለገለ ቦታታት እንከይት ከለና ክንኣቱ ከለና ሃዲሞም ዝኸዱ በዚ ክንኣቱ ከለና በዚ ዝወፁ ኣለዉ ትምክሕቲ ናይ ሃይማኖት ከም ሰብ ዘይኮነ ከም ሰብ ክሪኡኻ ዝጽገሙ ናይ ሃይማኖት ትምክሕቲ ዘለዎ ከም ሰብ ዘይኮነስ ከም ካልእ ከም ርኹስ ዝቆጽሩኻ እቲ ናይ ብሉይ ኪዳን ስርዓት ንጴጥሮስ ዝነበሮ ባህሪ ዝነበሮም ሰብ ዝፍንፍኑ ሰብ ዘይቀርቡ ኣለዉ ንሕና ድማ ንዕኡ ነቲ ዓይነት መንገዲ ብኻልእ መልክዕ ከይንሕዞ ፍልይ ዝበለ ሓሳብ ካባና ስለ ዘለዎስ እቲ ሰብ ምስቲ ሓሳቡ ጠቕሊልና ከይንድርብ እዮም ዘይንቐበሎ ስለ ዝኾንና ፍጡር ናይ ኣምላኽ ከም ዝኾነ ወንጌል ከም ዘድልዮ መዋርስትና ክኸውን ከም ዝኽእል ኣብታ ትመጽእ መንግስቲ ኣምላኽ እናሓሰብና ኣእምሮና ንጹህ እናኾነ ካብዚ ነገር እዚ ክኸይድ ይግባእ ለዚ ኣብ መወዳእታ ንሪኦ ኣብዚ ናይ ህይወት ናይ ጴጥሮስ ሐዋርያ ጴጥሮስ ንግለ ሰባት ዘገልግል ንክርስቶስ ዘጉልሕ ኣብዚ ተደልየሉ ግዜ እኒኹ ዝብል ናይ ጸሎት ሰብ ኣገልግሎቱ ኩሉ ፍረ ዘለዎ ካብ ባህሪ ዓሌትነት ድማ ዝተናገፈ ባርያ ኣምላኽ ከም ዝነበረ ነስተውዕል ስለዚ ካብዚ ተበጊስና ሐዋርያ ጴጥሮስ ዕውት ኣገልጋሊ ከም ዝነበረ ክንምስክር ንኽእል ኢና ስለዚ ንሕና ሰዓብቲ ክርስቶስ ዘበልና ኣብዛ ከም ኣጋይሽን መጻተኛታትን ኮይና እንነብረላ ዘሎና ዓለም ኣብዚ ዘመን ግሽነትና ብፍርሃት ኣምላኽ እንዳተመላእና ዝሕዘናን ዝጠብቀናን ሓጢአት እንዳርሓቕና ብቅድስናን ብኽብርን ብንጽህናን ብንጹህ ኣምልኾን ንኣምላኽ እንዳኽበርና ኣብ ዓለም ብጽድቂ ከም ዝበርሁ ብርሃናት ኮይንና ነቶም ኣብ ጥፍኣት ዘለው ህዝብና ወንጌል መንግስቲ ኣምላኽ እናነገርና ጉያና ክንወድእ ኣምላኽ ይጽዋዓና ኣሎ ኣብ ዘመን ግሽነትና ብፍርሃት ኣምላኽን ብቅድስናን መሊእና ክንነብር ኣምላኽ ይጽዋዓና ኣሎ ብሩኻት ኣሕዋት ብመስመር ትከታተሉ ዘለኹም ኣብ ኣጸዱ ዘለኹም ቃል ኣምላኽ ክዛረብ ከሎ ኣብ ምሳሌ እንታይ ኢሉ ኣሎ ህይወት ካብኡ እያ ትፍልፍል እሞ ቅድሚ ኩሉ ንልብኻ ሓልዎ ኢሉ ኣሎ ስለዚ እግዚኣብሔር ብፍላይ ዘመን እዚ እታ ህይወት እትፍልፍለላ ልብና ነፍስና ውሽጥና ብዝተፈላለየ ነገር ከይባላሾ መንፈስና ከይባላሾ መንፈስና ከይረክስ ኣብ ሓጢአት ከይንኸይድ ጋርድ ክንገብሮ ክንሕልዎ ልብና ክንሕሉ ህይወትና ክንሕሉ እዚ ዘመን እዚ ምሕላው ዘድልዮ ህይወትካ ምግራድ ዝግብኦ ህይወትካ ዘመን እዚ እዩ ቃል ኣምላኽ ክነግረና ከሎ ሓልውዎ ስለ ዝበለ ኣምላኽ ሕልወኩም ኣይኮነን ህይወት ካብኡ እያ እሞ ትፍልፍል ንቅድሚ ኩሉ ንልብኹም እንታይ ግበርዎ ሓልውዎ ናህና ይፈር ናህና ግደ ከም ዘሎ እግዚአብሔር ይሕልወና እዩ እግዚአብሔር ይጋርደና እዩ እግዚአብሔር ደጀናን እግዚአብሔር ዕርድናን እዩ እግዚአብሔር ንኽወለሉ ጸግዕና እዩ እግዚአብሔር ኣብ ውሽጡ ሓቂፍና ንነብር ሰባት ኢና ናይ ክርስቶስ ኢና ክርስቶስ ይሕልወና እዩ ክርስቶስ ይጓስየና እዩ ሕያዋይ ጓሳ እዩ ዘለና
ناب لمعشاخا زمرح قواسا ناب هيوت نرخبلو زمرح قواسا يزلنا قنا خلنا بانا نابو اي قرفون انتايلونا نهيوتنا خا خنحلوه كاب كفو خنحلوه نهيوتنا خاب تخلا خنحلوه كاب بلع خنحلوه نامرنا خنحلوه we have to protect we have to guard our mind لبي الوزل مصحف قدس كوليت قبل كله نفس مالتي لبي قبل كله امرو مالتي حساب مالتي نحسابنا خنحلو ابرزنا قرع رئيس غنأتو قرع رئيسي زغونا فلاص امصي هاري موسي زوقعك مشتخا زي اتو قرع رئيس انت غيركاس ايبصحنيو ابت وشت ربخا او وشت امروخا ايبصحنيو حساب ايكوننيو كل جزء خا ابو امرو يزجمر حساب ابزي يزجمر دحر صنح مسمعكايو ابز مسصنح قسيلو ام منفسكا يزورد ام منفس كامس ورده خطوصو قليل ايكونن لا جزما يبال عردي يزخو عرد مسكونه بقليلو ايفرسن عردي زلنا عردتات كلنا فرسنا قال عرد غيكوننا امرنا بمنفس املاخن بقال املاخن نحلنا كم تقال እግዚአብሔር زبلونا خونا ناملاخ زي خبر كم تاب إبراويان حزنان زتبقنان حاتيات أرحيق ناسي ناب تحنصات مقرادامي ناب كريستوس قصنا ناب تسقل نابو قصنا بتحنصوص مقرادامي خون قوي قال أملاخ زمعدنا تلز حزنان زتبقنان كيهلو أمن قدخن كيد كلنا زنبحو أخلاب اللو أم قدي زنبحو تخالو اللو أم قدي نبحت اللو زنبح اللو زقوازمو كمان بس زقوازمو اللو غفرارو نتا نفسي كابت مسمر قويا خوصوا كابت مقدادم قويا خوصوا زنبحو اللو بحريات اللو نزياتهم منطقي حزو ناسي امرونا نتي هيوت كابو زفلفل زخونه غاردنا غبرنا امرونا غاردنا غبرنا بصولوتن بقال املاخن هيوتنا نحلنا بمنفس نحلنا خنقوي بس مقدادم خنقويو عاد غزينا صلو خلو قاليوم كاب غويا خوص خلو قاليوم كا وص مسبلو تخيلا حزوم كله رائري ان እግዚአብሔር عاد غزينا غويو خلو تخيلا زحزا سبيت خوص الى غويس امنغو مسر اخوا وصي خسحبا بحلمي مالتي كحسحبا مسبلكو سنساخا سحبا توسدني زسحبك كان غير مليو كابت مسمر كوصاكا زقال سكا بزح درزقو يازي غويا يودي امنت حلي اتتوهبن حدر فصيمه اتتنبر لي اخليل قبل خيد علقو كسع نبل نغويانا زحنا خل زبل كله ناقنططنا كنغوي كله صعنت تصحين كختغوي يكالني زطبقك كان ناقنططك ايخاتغوي طبقك كان ناقنططك ناقنططك اخاتوي ስለዚህ ሓደ ካብ ትقنطط ዘለዎ ተقنطيጡ خدربه ዘለዎ ሓደ መንፈስ አድልዎ መንፈስ አድልዎ ካብ ህይወትና ተقنطيጡ ይርሐቅ بسم ኢየሱስ ስለዚህ ዝነገር ዚያብ ህይወትና ክህሉ መስመር ሰምዑ ዝነገር ዝውን ኣብ ኩሉ ክስማዕ እዩ እዚ ነገር ትሰምዑ ናይ አድልዎ መንፈስ ንግለሰብ نبيتسب نمحبرسب نهاجر نمرحتي poison poison سمي سران نبيتسب فلالي ولد مس ولادي زفلال عينت نحبرتسب كاز فلالي سلام زخل سلا زخونه اذا سران منفس زي كل غزي خنوقعو امبخن بلو يزقبا بزغونه مقد ما تسكن امبي نو تعبي برنسبل ني املاح ابقال እግዚአብሔር ተጻሒፍልና ዘሎ ሰብ ዘበለ ሁሉ መልክ አምላህ ተፈጥረ ክቡር ከም ዝኾነ ኩል ግዜ እዚ ከም መትከል ከም ዕላማ ከም መምርሒ ጌርና ክንሕዞ ይግባእ ኩል ሰብ መልክ አምላህ ይተፈጥሩ መልክ አምላህ ዘገርመና እንተ ኮይኑ መልክ አምላህ ዘደንቀና እንተ ኮይኑ كل سب كدنقنا كل سب كجرمنا خيلالو
ملكع أملاخ تفتر مخانو نذكرنا نسب كان خبر يقبان سب كبري سب كبري لازم قويانا عود زخنا أقل قلت عود زخنا قويا خنقوي كم ناي بيتروس موداتنا تصبوك خول كل جزء تبكنا غربنا نزبله كله النار حقنا بتحتنا بتعق السن بتتحنسي صلنا زلو مكر آدمي كنقوي يقبعنا كبرنا أملاخ يخون تدحري يزلو كفلي بتقال أم عرف عسرت قبر هاريات كناتينا نتاب قبر هاريات زلو كفلي حجي كجمرو أيودوني قناتي قال كننببون خيلينا مستيحيزنا يو نسأنا حناز خيد سلازخوني كننببوينا السم بيبنا دحريو نابس أولوت كناتينا أب كيساريا كارنيليوس نسو سب أي نبره نسو أبتي إيطاليانا وزبهال شفرا حلقة مئتيو صادق مس كل سدرا بيتو دمان أملاخ زفره نهزبون بزح متصوات زموت صد كل ساعة كان أملاخ زلمنيو بتا ساعات ساعات ناي معالت بيلو دما بقود تريد ملاخ أملاخ نابواتيو وكارنيليوس كبلو خلو رأي نسخات أميت وسهم بيدو انتايو قويتاي بلا نسد ما تسألوت كان متصوات كان نابقد ما أملاخ نمذكرتا ديبويو الجخا سباتنا بيوبيا ليخ كانت بيتروس زبهال سمعون أمس آيو نسو مستي بيتو أب قم بحر زلا سمعون بحاقو غرابتي قاشا خوينو سفيرو اللهم بولو اتززارة بوزنا برا ملاخ مسكدخا كابتوم قلاو خلته كابتوم زي في اللي وخا حاد حياواي حشكر تصوع عمو نتزخوانا خلو عزنتيونا بيوبي لاخوم نصبحيتو نساتوم مقدك خدو خلو حازو نابتا ختما مسكربو بيتروس بساد سي 9 بيلو خصلي نام نحسي ديبه ساد سي 9 مالت فادوس مالت غزي مسح شعوت أميو كبل عدله كدالو له خلو خاتم السط دونجيو ما خاتم بدالوتن مخنيات قال لك زي ابي رادنا وقيوا كدالو له خلو خا كبل عيلوس يلني لهم مالتي غنا يتدالو شعو ان بيتوين انتاي كم زغنا ينغرنا خم تمسطه سماي تخفيتو اقحا كم عبي كدان بربعه مأذنوت تتحيزو كورد أم مدرون كبتصح كله رأي أبوها 4 محاور زلوهم كلهم من أم مدر لمم زبلون أعواف سماين نبرمو بيتروس تنس حاريت كابلع زبل دمسي موصو بيتروس قنا قويتاي رايوه رخصن دفنفنن زبلك وابلي عيف اللتني كما يزمسلتون قوسبيني اما ايكونني يكون كم بحدش دما كلاي غزي اتاملاخ زنصو نسخا ايتركسو زبل دمصي مصو اذا 3 ساعه كونه بوبو خات اقحن ناب سماي توسته بيتروس اتزرا ايوراي انتاي كون يخون إلو بلبو كقرم كله انه توم كاب قرنيليوس تلاو كسبات بيت سمعون النحاتتو ابتاف دغدو بلو صويعم كا ات بيتروس زبحال سمعون او غاشا خوينو سفيرون تلو حاتتو بيتروس بتراي كستنتن كله منفس انه 3 سبعي يدولي خلو سلازي انا لي اخيوم يمو تنسيكا ورد كي تسكف كاون مساتاتهم كيد بولو شعب بيتروس نابتم سبات وريدو انه اتتدلي وزلكم اني بزعبا انتايكم ابز دويلكم زلكم بلو نساتهم كا نقرنيليوس نتحلق عميتي بكل حزبي ايهود التمسكرلو ناملاخ زفره صادق سباي نابيتو خصوعكا كبخاون قال كسمع بقدس ملأخ تغليصلو الله بلو شعو اتيو احدرم نصبحيتو تنسيو مساتاتهم كده كاب يوبيخا حيالو أحوات سحابو يبلنا هذه التاريخ تقعمو الداتا أنببو يخم أبزمت زلو جزي كاب التاريخ تبقيسنا نايك زيابيهر سرح كمي كم زخونه زيابيهر نلبي خمي كم زدالو نلبي كارنيليوس كم زدالو نلبي بيتروس كم زدالو
نتخلو ايكوستريت زقبرو نخلو زوها هادو لعل بعال سلطان እግዚአብሔር كم زعي أبهوت مدحان سبات كنريو هنا كبرنا أملاخ يخون